أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن سيدنا وسندنا طبيبنا وطبيب قلوبنا شفيعنا وشفاء صدورنا مطلوبنا مصحوبنا وموجودنا وأعلانا وأولانا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. آمنت بالله صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله. وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. واجب الاحترام بزرگوں، دوستو، عزیزو، بالخصوص فخر السادات حضرت قبلہ پیر سید عرفان شاہ صاحب، دیگر مقدر محتشم سامع نزید شام، رب ذوالجلال دور نزدیک شاہ ہوئے تمام اہل محبت کو قدم قدم پہ کروڑوں برکتیں نصیب فرمائے. ہمارے مجاہد اہل سنت برادر محتشم جناب سیف اللہ قادری صاحب، اللہ تعالیٰ ان کو، ان کے جملہ معاونین کو، دین دنیا کی اللہ تعالیٰ بھائی نصیب فرمائے. سامعین عزیز، شام عرص پاک کی محفل ہے. حضرت قبلہ علامہ مولانا غلام حیدر صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ کی عرص شریف کی محفل ہے. یہ وہ عظیم ہستیاں ہیں جن ہستیوں کے ہم یاد میں ایسی محافل کا انعقاد کرتے ہیں. یقیناً اس کا ایک پس منظر ہے، اور وہ پس منظر ایسا ہے جس کو قرآن مجید کی تائید حاصل ہے، اذکرونی اذکرکم. تو میرا ذکر کر، میں تیرے چرچے کروں گا. اعلی حضرت نے ترجمہ یہی کیا ہے. ویسے تو عام طور پہ ہم یہ کہتے ہیں کہ تو میرا ذکر کر، میں تیرا ذکر کروں گا. تو اللہ کے بندے کا ذکر ایسے ہی ہوتا ہے کہ اللہ تعالیٰ چار دھانگ عالم اس اپنے بندے کی محبت کو اپنے بندوں کے قلوب و اذہان میں ایسا گوند دیتا ہے کہ اللہ والے اللہ کے محبوب بندے سے پیار کرتے ہیں، جو بندہ ساری زندگی اللہ کے پیار کو کماتا رہا ہے. اور یہ وہ ہستیاں ہیں، یہ بزرگان دین، اہل اللہ، اولیاء اللہ، یہ وہ ہستی ہیں جنہوں نے ساری زندگی شریعت کی چوکیداری کی. یہ ولی ایسے نہیں بنے کہ سنگل اوڑھ لیے تو ولی بن گئے، کڑے پہن لیے تو ولی بن گئے.
جتنے بھی اللہ کے ولی ہیں وہ شریعت کی تابع داری، حکم خدا اور حکم رسول کی تابع داری میں انہوں نے اپنے آپ کو فنا کر دیا. اللہ کے ہر حکم کے سامنے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم کے ہر حکم کے سامنے آپ کو سرنڈر کر دیا، اپنے آپ کو تابع کر دیا، اور شریعت مصطفیٰ کی ہمیشہ پہرے داری کی، چوکے داری کی، اور شریعت مصطفیٰ کو عام کیا. یہ وہ عظیم ہستیاں جنہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی اداؤں کو اپنایا، یہ وہ عظیم ہستیاں جنہوں نے فرائض و واجبات و سنن حتیٰ کے مستحبات پہ بھی دوام اختیار کیا، ہمیشہ بھی اختیار کیا، تب جا کے ان کو اللہ کا قرب ملا. بخاری شریف دوسری جلد صفحہ 963، کتاب رکاب باب التوازو، حدیث کے لفظ شروع کہاں سے ہوتے ہیں؟ کریم رحیم رحیم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من عادا لی ولی جن فقد آزمتہ بالحرب. فرمایا جو میری کسی ایک ولی نال بھی جڑا عداوت تے بغض تے حسد رکھے، میں اللہ اس دے خلاف اعلان جنگ فرمانا. میں پنجابی شروع ہو گیا کیونکہ کل بھی تھوڑی تقریر اردو کی تھی، تے بندے پھر بار بار چوکن لگ گئے سن. میں کہ چلو ہوں بجائے اس کے تو سب بولو، میں آپ ہی شروع ہو گیا. میں کل میرے بھائی کو کل والے پروگرام کی سی ڈی موجود ہے، کثیر قرآن مجید میں پڑھیا. کیوں جی آپ گواہ، اشعار بھی پڑھے نے اور ترنم تے میں رات زیادہ استعمال کیتا. اس دے باوجود میں جب ممبر تو اتریا تے ایک بندہ میں نادا جی مزہ نہیں آیا، جڑا اس نو میں جواب دیتا اور میں سپیکر تے بیان نہ کر، اُد بھی 14 طبق روشن ہو گئے. اس نے مڑ کے کسی مولوی نو اے نہ کہتی مزہ نہیں آیا. سب تو پہلی میری گزارش یہ ہے تہانوں کہ مزیاں واسطے تقریراں نہ کریں، اس اپنے آپ نال خود ظلم اور زیادتی کر دی. تقریر مزے لینے واسطے نہیں ہوئی، تقریر اپنی تربیت واسطے ہوندی ہے، تے اپنی اصلاح تے فلاح واسطے. تے تقریر اس کا بھی نام نہیں ہے کہ خطیب کن تے ہاتھ رکھے جا تے انج غمناک تے افسردہ آواز شروع ہو بنجے، وہ بھی تقریر نہیں ہے. ترنم ایک اللہ تعالیٰ دی نعمت جس خطیب نو اللہ دیتی ہے، بے شک ترنم وچ بیان ہے. تقریر نائے دلائل، تقریر نائے قرآن و سنت کوٹ کرن. تو میں عرض کر رہا تھا آپ کی خدمت چی عرض ہے کہ جدوں بھی مسجد چاؤ، اے جی محفل چاؤ، ایک زندگی کا معمول بنا لو، کدی بھی اس نیت نال محفل چ نہ آئے کرو بھائی مولوی بڑا کرارا طرز چنگی لیندا، گلہ بڑا سونا، شیر بڑا ٹکا کے پڑھدا. جی اس نیت نال تساں تقریر سنن آئے ہو نا، جویں خالی آئے ہو ایویں خالی ویسے، کیونکہ مقصد ہی صرف تہاڈا ترنم تے طرز ہے. تہاڈا ہرگز مقصد ہی نہیں ہے کہ میں قرآن حدیث سیکھن جا رہا ہوں، دین نو سیکھن جا رہا ہوں، دین دے مسئلے سمجھن جا رہا ہوں. اس واسطے جدوں گھروں نکلو ہمیشہ اس نیت نال کہ تیرے اور تیرے محبوب دی محفلیں
تیری بارگاہ چ حاضری واسطے آ رہے ہاں تے آ اس واسطے رہاں دامن خالی ہے تیری رحمت نال بھر کے واپس آ تے دعا کیتی کرو میرے اللہ تیرے اور تیرے محبوب دی محفل میں دین نو سکھن واسطے جا رہا تے دین نو سمجھن واسطے جا رہا پھر اتھے جا کے بے شک یہ موازنے پے کرو کہ کتنا قرآن حدیث پڑھا گیا اور کتنے جوڑے مئی پڑے اس واسطے اس لذت چسکا تا مزہ ان چیزوں تو باہر آؤ اور قرآن حدیث سے فوکس کرو تو میں عرض کر رہا ہوں بخاری پہلی جلد 563 کتاب الرقاق باب التواضع حدیث دے جملہ شروع کی تھونا من عاد علی ولی جن فقط آزد اللہ فرماتا میرے کسی بھی ولی نہ تے ولی واسطے ضروری نہیں بھئی جدے نا نال پیرے طریقت راہ برے شریعت ہوئے ولی بھی ہوندہ یہ بھی گل ذہن کریں ولیاں دی بھی نشانیاں ہونی ہیں جڑی شریعت نے بیان کی فرمایا میرے کسے بھی ولی نال جڑا بندہ بغض رکھے حسد رکھے عداوت رکھے کینہ رکھے دل میلا رکھے میں رب اس دے خلاف اعلان جنگ کردا پورا اسلامی لٹریچر پڑھ لو دو جگہ رب نے جنگ دا اعلان فرمایا ایک سود دا کاروبار کرن والا اس دے متعلق اللہ نے اعلان جنگ فرمایا تے ایک ولی نال دشمنی رکھن والے نال اللہ نے اعلان جنگ فرمایا تے دوواں وچ فرق بھی رکھیا جل معاملہ سود دا ڈسکس کیتا نا تے فرمایا جڑا سود دا کاروبار کرے سود گھنے دیوے گواہ بنے اودے دستاویزات لکھے ڈاکومنٹ تیار کرے فرمایا اے چاروں او لوگ نے جڑے میں رب دے نال اعلان جنگ کر دینے میں پکڑا یا چھوڑ دیواں میری مرضی ہے لیکن ولی دے جدو عداوت تے دشمنی دی گل آندی تے اللہ فرماندا میں اس دے خلاف اعلان جنگ کرنا یعنی سود والے دی پھر بھی شاید بچت ہو ونجے لیکن ولی نال دشمنی تے عداوت رکھن والے دی بچت والی گل کوئی نہیں اتنی وڈی شان ولی لیکن ولی بندا کیوں ہے میرے اللہ اے بھی دس ولی کیویں بندا او دی نشانی کیویں او کیڑے راہ تے ہوندا کہ ولی بندا اساں تے ای سمجھیا بھی کہ زیادہ بڑکا ماریاں لٹاں لمیاں رکھ دیاں کڑے چنگے ٹکا کے پا کے دے سنگل اوڑ کے دے جی نماز ہک نہ پڑے مرداں تو زیادہ اس نوں عورتاں دی محفل وچ مزہ آوے اساں تے یہ سمجھ گیا نہیں او اگلا جملہ اس حدیث شریف بخاری سے جا ما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علی اللہ فرماندا کہ ولیو ہوندا جڑا میرے فرائض دے اُتے جم ونجے فرض دی ادائیگی اُتے جم ونجے مستقیم المزاج ونجے فرمایا جڑا میرے فرائض تے مداومت تے ہمیشہ اختیار کرے تے میرے حکم دے مطابق میرے فرض ادا کرے تے فرمایا میں اپنے قرب دا پہلا دروازہ اس تے کھول دینا ولایت اللہ دے قرب دا نام ہے بڑکن دا نام ولایت نہیں گل سمجھ آئی کس دا نام ہے اللہ دی حضوری دا تے اللہ دی حضوری تے اللہ دا قرب ملدا تے سب تو پہلا دروازہ قرب خداوندی دا کھلدا تے کس نال فرض دے ادا کرن دا تے اللہ فرماندا کہ مزید میرے قریب ہونا چاہندا لا یزال عبدی یتقرب الی بالنوافل فرمایا پھر نفلی عبادت وچ بھی کثرت کرے فرائض واجبات تو بعد سنن اور نوافل دے وچ بھی جدو ہمیشہ اختیار کرسی حتی وحبہو اے فرض تے واجب تے سنت حتی کے نفل انت جامو منجے اللہ فرماندا اے او مقام پا گندا کہ میں اس بندے نو اپنا محبوب بنا گندا
اللہ دا محبوب کیویں بندا بندا شریعت دی تابعداری نال فرض دی ادائیگی. میں چونکہ چشتیاں تے گل چشتیاں دے امام تو شروع کراں. چشتیاں دا امام کون ہے؟ خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ. انہاں دی ولایت کسے نو شک ہے؟ بولو. تے انہاں دی گل اساں دلو سننی چاہیے تے عمل کرنا چاہیے. خواجہ غریب نواز کیا فرمانے ہیں؟ آپ دے ملفوظات دے مستدرک کتاب دلیل العارفین جڑی حضرت خواجہ خواجگان حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ انہاں دے ملفوظات دے مشتمل کتاب دلیل العارفین مرتب فرمائیے. اس دے وچ خواجہ غریب نواز فرمانے نے کہ روزانہ دو فرشتے آسمان تو نازل ہوندے نے، ایک بیت اللہ دی چھت تے تے دوجا گنبد خضرا تے. تے جڑا بیت اللہ دی چھت تے فرشتہ آندا نا، او سارا دن اے صدا دیندا، اے بندگان خدا اگر تساں رب دا فرض ادا نہ کیتا تے اللہ دے حقوق تو عہدہ برا نہ ہو سو، اللہ دا حق تساں ادا نہیں کیتا تے جان چھڑنی کوئی نہیں. دوجا فرشتہ گنبد خضرا تے کہ او سارا دن صداواں دیندا، اے نبی پاک دے غلامو اگر تساں جان بوجھ کے نبی پاک دی سنت نو ترک کر دیتا تے قیامت والے دن حضور دی شفاعت تو محروم ہو ویسے. تے خواجہ غریب نواز اے جویں اج جہل قسم دے پیرا دین نا، او جی مولویاں دا راہ ہو رہے، اساں فقیراں دا راہ ہو رہے، شریعت ہور چیز اے، طریقت ہور چیز اے. اے گل او بندہ کردا جڑا شریعت تو بھی پیدل ہوئے تے عقلوں بھی پیدل ہوئے. او خواجہ غریب نواز کے فرمانے، خواجہ غریب نواز فرمانے نے جڑا بندہ شریعت دے حکم دی تابعداری کردا، شریعت دے حکمانو ادا کردا تے جم ویندا فرضاں تے، اے فرمایا او بندہ شریعت دی تابعداری کردیاں اے شریعت دی تابعداری دی برکت نال اللہ تعالی اس نو دوجے درجے تے فائز کر دیندا جس نو آکھدے نے طریقت. گل سمجھ آ رہی ہے؟ خواجہ غریب نواز کے فرمانے جیڑا بندہ شریعت دی تابعداری کرے اور اس دی بجاوری اس نو بھی جناب والا کرے، شریعت دے ہر ہر حکم تے عمل کرے، اس نو ادا کرے خدا دے فرضاں واجبات نو تے سنن نو، تے فرمایا اے مستقل مزاجی نال اگر لگا رہے بند روے فرزن دی ادائیگی دا تے او دوجے درجے تے اللہ اس نو فائز کر دینا جس نو آدے نے اچھی بولو جس نے نا دے تے. خواجہ غریب نواز فرمانے جس ویلے بندہ طریقت دے شرائط نو شریعت دے حکم دے مطابق ادا کردا تے اللہ تعالی اس نو تریجے درجے تے فائز کر دینا جس نو آخدے نے مارے بارے. تے فرمایا معرفت دی شرائط نو جدوں شریعت دے مطابق او ادا کردا تے پھر او مقام آندا کہ اللہ اس نو چوتھے درجے تے فائز کر دیندا جس نو آکھدے نے حقیقت. تے اس حقیقت نو پان تک کوئی ایک زندگی دا لمحہ نہیں کہ بندہ شریعت تو شریعت اس نو جناب والا تابعداری ضروری اس واسطے نہ ہوئے، نہیں ہر مقام تے شریعت تابعداری ضروری. اور میرے کریم رب الرحیم نبی کیا فرمایا؟ انہو لا تقبل نافلتن حتی تؤدی الفریضہ. اسا سمجھیا سال تو بعد میلاد دی نافل چکریے جناب بغیر حساب کتاب دی جنتی، بس عرس دی محفل کریے چا بغیر حساب کتاب دی جنتی، بس دربار تے سلام چا کر چھوڑیا بغیر حساب کتاب دی جنتی. اے صرف شیطان دا ایک وار ہے، حقیقت نہیں. جن مزاراں تے اساں مہنے آ ان اولیاء اللہ دی زندگی دا مطالعہ کرو، انہاں دے دن کیویں گزرے تے انہاں دی راتاں کیویں گزرے.
انہ لا تقبل نافلۃ حتا تؤدی الفریضہ. میلاد منامنا یہ مستحب ہے، گیارہویں کرنا مستحب ہے، عرس دی محفل کرنا مستحب ہے، محرم شریف امام علی مقام دے ناں دی نیاز پکاونا مستحب ہے. مستحب دی مطلب اے وے کہ ایسا عمل جدے کرن نال ثواب ملدا تے نہ کرو تے گناہ نہیں ہے. تو سامنے عزیز شام یہ مستحب قبول اس وقت ہوندا جل اس تو پہلے فرض ادا ہوئے. اسی واسطے میرے کریم رؤوف الرحیم نبی فرمایا انہو لا تقبل نافلت حتا تؤدی الفریضہ، فرمایا اس دا کوئی نفلی عبادت قبول نہ کیتی ویسی جڑا فرض ادا نہ کر. جامع صغیر دے اندر حدیث پاک موجود ہے، اور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت آیا نا، آپ نے حضرت عمر نو بلایا، فرمایا عمر ایک گل یاد رکھ، اللہ کچھ کم انج دے بنائے نے جڑے تہار نو کیتے ونے رات نو کرو تے قبول نہیں ہوندے، تے کچھ حکم رات دے نے او دن وچ کیتے ونن تے قبول نہیں ہوندے. تے فرمایا عمر ایک گل یاد رکھے، میرے نبی دا حکم ہے جدا فرض ادا نہیں ہو رہا اودی کوئی نفلی عبادت قبول. جڑا بندہ جان بوجھ کے نماز نہ پڑھے، روزہ فرض ہے تے جان بوجھ کے روزہ نہ رکھے، زکات فرض ہے تے زکات جان بوجھ کے نہ دے دے، ہاں اج فرض ہے تے جان بوجھ کے حج نہ کرے، او امام علی مقام دی ہزار دیو دی ناں دی پکا چھوڑے، امام علی مقام اودے منہ تے مار دے. اور روزانہ میلاد کی محفلاں مناوے، نبی پاک کو میلاد کی محفلاں دے منہ تے مار دے. فرمایا جڑا حکم اساں کیتا پہلے او پورا کر، جڑا فرض ہے او پہلے پورا کر. مولا علی مشکل کشا شیر خدا کرم اللہ وجل الکریم آپ فرمانے نے جڑا بندہ فرض ادا نہ کرے نا کہ نفلی عبادت تے زور رکھے، فرمایا اس دی مثال اس عورت آرے جیڑی عورت حاملہ ہوے، نو مہینے تکلیف اٹھاوے، نو مہینے پورے کرے، تے جنابے والا حادثاتی طور تے کوئی ایسا مرض لاحق ہوئے کہ بچہ ضائع ہو جائے. مولا علی مشکل کشا شیر خدا کرم اللہ وجل کریم فرمانے کہ نو مہینے تکلیف بھی برداشت کی تھی، مشقت بھی برداشت کی تھی، لیکن وقت بھی اتنا ہی لگیا، تے حاصل وصول بھی کچھ نہیں ہویا، بچہ بھی ضائع ہو گیا. مولا علی فرمانے اس بندے دی مثال ان دیئے جڑا بندہ فرض ادا نہ کرے تے نفلی عبادت تے زور رکھے، نماز ایک نہ پڑھے، روزہ ایک نہ رکھے، جان بوجھ کے زکات نہ دے، آج فرض تے حج نہ کرے، فرمایا ساری عبادات ان دی برباد ہیں. وقت بھی اتنا ہی لایا، ٹائم بھی اتنا ہی دیتا، لیکن ان جی سب کچھ ہاتھوں خالی جی میں نو مہینے دی عورت بچوں نالو خالی. اور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ، حضرت غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے اس جہامت سے بے وقوف بندہ جمنے ہی کوئی نہ کرے تو نفلی عبادت پہ زور. میری گل سمجھے؟ اس واسطے سنیو فرض پہلے فرض، بلکہ میں حدیث پاک کو سنے نا تو حیران ہوئے، تو نبی پاک فرمائے چار چیزیں جڑی ہوئی ہیں، چار فرض لازم و ملزوم ہیں، ایک دوسرے نال جڑے ہوئے ہیں. ارکان اسلام نے حضور ڈسکس کیتا، فرمایا فرض نماز، فرض روزہ، زکات اور حج. فرمایا یہ چار وہ فرض نے ایک دوسرے نال جڑے ہوئے ہیں. نبی پاک فرمایا تسیں ترے ادا کرو تے ایک ادا نہ کرو تے اللہ ترے رد فرما دیندا. فرمایا اگر ایک بندہ نماز پڑھے تو روزہ بھی جان کے نہ رکھے، زکات بھی جان کے نہ دے، حج بھی نہ کرے، تو اللہ کی نماز بھی رد فرما دے، تو جناب والا نماز بھی پڑھے، روزہ بھی رکھے، حج بھی کرے، رمضان شریف دے، جناب والا زکات نہ دے، تو فرمایا اللہ کی نماز بھی، اس روزے بھی، اس حج بھی برباد کر دینا اگر زکات نہیں دینا. یہ چاروں فرض قبولیت درجے ایک دوسرے نال مشروط نے، جڑے ہوئے نے. اگر ان چاراں وچوں ایک بھی فرض ادا نہ کرے سی تے باقی ترے دے ترے بھی فارغ ہو جائے. ہن ایتھے تساں آپ اندازہ فرما لو، اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ، آپ فتاوی رضویہ شریف دی 10ویں جلد صفحہ 337 تے ایک گل لکھ دیں،
آپ فرمانے کہ اس حدیث تو سبق سیکھنا چاہیے کہ ایک فرض ادا نہ ہوئے تو دوسرا فرض رد کر دیتا رہندا کہ فرمایا جڑا بندہ فرض دے نیڑے ہی نہیں ونجے تے ساری زندگی نفلی عبادت تے اودی وجہ کہ نفلی عبادت دا اللہ حکم نہیں دیتا یہ ساری اپنی چوائس نفلی عبادت دا اللہ حکم یہ ساری اپنی چوائس ثواب دا کم اگر کر دیا کوئی امام حسین دی نیاز نہ دی نیاز بکاوے تے ثواب دا کم کوئی جناب والا صحابہ دا دن جناب والا مناوے تے ثواب دا کم کوئی مولا علی دے تذکرہ کرے ثواب دا کم کوئی اولیاء دی شان بیان کرے انہاں دے عرس کرے ثواب دا کم کوئی میلاد مناوے ثواب دا کم کوئی 11ویں مناوے ثواب دا کم کوئی جناب والا عرس دی محفل مناوے ثواب دا کم کوئی تیجے کرے ثواب دا کم لیکن اللہ رسول نے حکم تے نہیں دتا بھئی اگر نہ کرے سو ترگڑے ویسے جس دا اللہ حکم اللہ دے رسول حکم نہیں دیتا یہ اپنی چوائس ہے آپشن ساڈے کول موجود ہے کریے تے ثواب ہے نہ کریے تے گناہ نہیں جس دا اللہ حکم نہیں دیتا او کریے تے جس دا حکم دیتا او دے نیڑے نہ ونجئے گل سمجھئی کوئی اس واسطے یہ گل پہلے ذہن وچ رکھو کوئی نفلی عبادت اس وقت تک قبول نہیں ہوندی جدوں تک فرض ادا نہیں حضرت خواجہ غریب نواز آپ فرمانے نے یہ یہی دلیل عارفی آپ فرمانے نے کہ میں ایک بزرگ کو گیا حضرت شیخ اوحد رحمت اللہ تعالی علیہ خواجہ غریب نواز فرمانے وہ اتنی کامل ہستی تھی نا کہ جنگل دے درندے بھی انہوں نے تابعداری کر دیا خواجہ غریب نواز فرمانے جل میں انہوں نے کل گیا نا کہ دو شیر انہوں نے سجے کھبے بڑے غلامانہ انداز کھلوتے ہیں تے انہوں میں ویکھے کہ میں حیران ہو گیا بھی انہوں نے جسم سوائے ہڈیاں تے چمڑے دے شاہی کوئی نہیں تے میں پوچھا حضور یہ تو ہڈی حالت اتنے نحیف تے لاغر تے یہ وجہ کے بھی اتنی کمزوری ادو کاملیت درجہ ہے کہ جناب والا جنگل دا بادشاہ شیر ہو آپ دی غلامی اتنی کمزوری دی وجہ کیا ہے تے انہاں فرمایا معین الدین 30 سال تو میں ایک چیز اندروں اندر گالی ویندی ہے اور وہ چیز سوچ سوچ کے میرے جسم اندروں گل گیا کیڑی فرمایا وہ یہ چیز ہے کہ اگر کوئی نماز ادب رہ گیا تے رب نو قیامت آل جاڑا منہ کے وکھا سکھا اللہ اور خواجہ غریب نواز فرمانے 3000 مرتبہ اس بندے تے افسوس ہے جڑا جان بچ کے نماز چھوڑ دے اللہ یہ او اللہ دی محبوب مستی ہے حضرت خواجہ غریب نواز رحمتہ اللہ تعالی علیہ فرمانے کہ میں حضرت شیخ اجل شیرازی رحمتہ اللہ علیہ دی بارگاہ گیا نا مغرب دے ٹائم سے انہاں وضو کیتا تے بعد وچ میں ویکھیا انہاں دے چہرہ بڑا متغیر تے پریشانی دا عالم میں کہ حضور کی وجہ کیوں پریشان ہو فرمایا میں اے دوران وضو کردیاں تے میں انگلیاں دا خلال کرنا بھول گیا تے ہاتھ تے غیبی چوں آواز آئی ہے اجل حضور دی محبت دے دعوے بھی کردا تے تن پتہ نہیں بھی دوران وضو انگلیاں دا خلال کرنا میرے نبی دی سنت خواجہ غریب نواز فرمانے میں کچھ عرصے بعد پھر انہوں کو گیا تو میں پھر انہوں بڑا متردد تے بڑا پریشان پایا میں کہ جی کی پریشانی ہے فرمایا معین الدین تن یاد ہے او یاد ہے تن ایک دفعہ میرے انگلیاں دا خلال رہ گیا میں اس سے وجہ تو پریشان ابھی نبی پاک نو قیامت آل جڑا منہ کے وچ اے اللہ دے ولی انگلیاں دا خلال رہ منجے تے ساری زندگی پریشانی تے اس نماز ایک نہ پڑھیے تاں بھی کوئی پریشانی تے دعویٰ کہ غلامی رسول میں موت بھی قبول نماز قبول نہیں موت کو میں مر رہا نماز نہ پڑھ ہائے میں وہ فیصل آباد ان جگہ تک گیا اتھے ایک پیر صاحب ہے پیر صاحب ایسا لنتی ہے 11ویں والا بابا بڑا مشہور ہے جل قوم جناب جھکی ہوئی ہوتی
اعلانیہ طور سے اجتماع دے وچ آدا ہمیں نماز پڑھنے کی ضرورت نہیں، ہم ہر وقت یاد الہی میں رہتے ہیں۔ میں اس تھوڑا رگڑا دیتا نا تو اودے جناب مرید سارے ڈنڈے سوٹے ساڈے حضور دے متعلق، ساڈے حضور میں کہ تواڈے حضور دے متعلق اے ضروریات دین دا منکر خدا دے فرض انکاری ہے، یہ تو مسلمان نہیں لانتی۔ اور ساڈی قوم دی اتنی مت ماری ہے جے دو نمبر پیراں وچ نسدے ہاں تے جس ویلے اے جے کوئی جناب والا بلنڈر مار دے نا پھر آدے اے پیر ہوندے ہی نہیں، پیر انج دے نہیں ہوندے، اساں انج دے ہوندے ہاں، خود دو نمبر پچھو نسدے ہاں تے او جے کوئی جناب والا کوئی گند کر دے پھر اساں دے پیر انج دے ہوندے، پیر انج نہیں ہوندے۔ آ پیر خواجہ غریب نواز نو ویکھ، غوث العظم نو ویکھ، دور کیوں ہے نا سیال شریف نو ویکھ، میرے حضور شیخ الاسلام والمسلمین علیہ رحمۃ الرحمن والرحیم خواجہ غریب نواز، خواجہ معین حضرت خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ۔ میں 9 سال دساں تے میں آپ کی بیعت ہویا حضور شیخ الاسلام رحمۃ اللہ، تو سامنے جی شام آپ دا آخری وقت آیا نا تے مسواک پتہ نا کیوں نہیں، اے سویرے ناشتے نال لگ پیندی ہے، ان سوم لوکوں بیٹھے نا پتہ ہی کوئی مسواک کی چیز ہے، ہائے ہائے مسواک، اللہ مسواک، آپ نے اپنے گھر والے نے حکم دیتا کہ یہ مسواک میرے کفن وچ رکھ چھوڑائے، میں اللہ دی بارگاہ چرچ کرتا میرے مالک، اور تو میرے پلے عمل کوئی نہیں، تیرے اس نبی دی سنت میں ہمیشہ کی اختیار کیتی ہے، ہمیشہ تیرے اس نبی دی سنت میں اپنائی رکھنا۔ علم و فقر دا اتنا بڑا شہنشاہ ہوئے، علم و فقر دا سنگم، علم و فقر کے سنگم کا نام شیخ الاسلام قمر الدین سیالوی ہے، اتنی بڑی ہستی ہو کے اللہ سامنے زید شام اپنے بزرگوں نو پڑھو ساڈا کی حال ہے، جس بندے نماز دے نیڑے نہیں ملنی او تے انسان ہی نہیں، بندہ ہی نہیں، بندہ تے بندگی نال بندا، اسانو اس چیز دا بھی نہیں پتہ لگے بے اللہ سن پیدا کیوں کیتا، اساڑی تخلیق دا مقصد کیا، ساری تخلیق دا مقصد ہی اللہ دی عبادت، او اللہ دا قرآن میں رب کے ارشاد فرمایا وما خلقت الجن والانس الا ليعبدون، میں اس انسان نو اس واسطے پیدا کیتا، جنات نو بھی اس واسطے پیدا کیتا کہ جن تے انسان اساڈی عبادت کرن، پر میں انسان تینو تخلیق کرن دا مقصد کیوی کہ تو اساڈی عبادت کر، تے جڑا بندہ اللہ دی عبادت بجا نہ لے آوے بالخصوص فرائض دی ادائیگی نہ کرے، اس بندے نے اپنی تخلیق دا مقصد سمجھا ہی نہیں تے پایا ہی نہیں۔ میرا کریم رب خود ارشاد فرماندا وی یا ربكم خلقكم والذين من قبلكم لعلكم تتقون، فرمائے میرے بندے اپنے پالن والے دی عبادت کر،
اپنے خالق دی عبادت بجا لا تاکہ تینو متقی بنا دتا ونجی تینو تقوی دی دولت نصیب ہووی سامنے زید شام یاد رکھنا اے کوٹھیاں نال کامیابیاں نہیں ملدیاں اے بنگلے کھڑے کرن نال کامیابیاں نہیں ملدیاں زر تے زمین دے ڈھیر لاون نال اے کامیابیاں نہیں ملدیاں اچھے عہدے ملن نال کامیابی تے بھلا مقدر چ نہیں ہوندی آ اللہ دا قران پڑھ کامیابی کیویں ملدی اے میرا کریم رب خود ارشاد فرماندا وے قد افلح من تزکا وذکر اسم ربه فصلى فرمایا تحقیق کامیاب ہو گیا جس نے اپنے آپ نو پاک کر لیا اپنا ویکھن پاک کر لیا جس نے اپنا سننا پاک کر لیا اپنا بولن پاک کر لیا اپنا چھونا پاک کر لیا اپنا چلنا پاک کر لیا اپنے معاملات زندگی پاک کر لے اپنے معاملات زندگی پاک کر لے اپنی عادات اپنی اتوار اقدار نو پاک کر لیا وہ بندہ کامیاب ہو گیا جس اپنا کاروبار پاک کر لیا اپنی تجارت پاک کر لئی اپنی زراعت ذمہ دار پاک کر لیا فرمایا جس بندے نے اپنے خانگی معاملات معاشرتی معاملات پاک کر لے وہ کامیاب ہو گیا فرمایا جڑا سویرے شام میں رب دا نام جپتا رہیا تے نماز پڑھتا رہیا وہ کامیاب ہو گیا پر میں نماز اللہ دا او فرضی جدی ادا کرن نال برائیاں تو تو خود بخود رک جاویں گا برائیاں دے راستے اللہ بند کر دیوے گا اچھائیاں دے راستے کھول دیوے گا اس واسطے میرے رب نے خود ارشاد فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء پر میں بے شک نماز بے حیائی تے برے کم کول روک لیندی وی اے میرے رب دا وعدہ وی پر میں تو نماز پڑھ تے نماز انج پڑھ جویں شریعت دی ڈیمانڈ اے جویں اللہ تے رسول دا حکم اے تے انج نماز پڑھ جویں میرے رسول دی نماز پڑھن دا حکم دتا تے فرمایا زندگی دے وچ ٹرننگ پوائنٹ ضرور آوے گا کہ تو خود بخود گناہوں تو بیزار ہو جاویں گا نیکیاں والے پاسے تیرا دل لگ جاوے گا اے حقیقت میرے دوست میرے بھائیو جڑا بندہ پابندی نال نماز پڑھی او برائیاں تو رک ویندا وی بے حیائی تو رک ویندا وی آ جناب والا امام عبد الرحمان صفوری رحمتہ اللہ علیہ میں اللہ دا قران پہ پڑھدا ہوں تسا سجے کھبے وی کھڑے توجہ امام عبد الرحمان صفوری رحمت اللہ علیہ نے نزہت المجالس لکھ دینے کہ ایک عورت نال ایک مرد نو محبت ہو گئی اس مرد نے اس عورت نو خط لکھیا کہ میں تیرے نال ملاقات کرنا چاہندا ہاں عورت بڑی پاک تینت پاک فطرت سی اس نے او چٹھی لئی اپنے شوہر نو پیش کر دتی شوہر بھی بڑا پاک تینت تے پاک فطرت جناب والا انسان ہے اتفاق مسجد امام ہے اتفاق نال مسجد امام ہے اس سیخ اس نے اپنی بیوی نو کیا کہ تو اس نو جواب بھیج کہ میں تیرے نال ملاقات کرن واسطے تیار ہاں شرط دی وی کہ تو 40 دن تکبیر اولا سمیت میرے شوہر دے پیچھے نماز اس کے تے گل ہی کوئی نہیں 40 دن گنڈے گزر جاون گے او سنگیا تو ہسدا کیوں پیا اے جڑا کیمرے والا میرے چند اتنی پاکی تو میں فلیج بیٹھا اللہ دا قرآن پڑھا جا رہا تھا تو ہنس رہے ہیں میں قرآن پڑھ رہا ہوں پوری توجہ نال سن تاکہ تن فائدہ ہو بیٹھو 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 میں اتنا دور آیا تو تہاڈی اصلاح واسطے اس واسطے توجہ میری طرف رکھو میرے چند اپنا وقت ضائع نہ کرو
اللہ سامنے زید شام اس کے 40 دن تے گن دے گزر جاون گے میں تیرے شوہر پچھو نماز پڑھن واسطے تیار ہاں 40 دن چٹ کے نماز پڑھیا تکبیر اول سمیت او دے شوہر پچھو نماز پڑھیا 40 دن مکمل ہوئی امام صاحب جلدی جلدی گھر آ گئی تے جناب والا اپنی بیوی نو کیا اس اپنا وعدہ وفا کر دیتا تیرے ہن وعدہ پورا کرن دا وقت آ گیا وی او مسجد بیٹھا وی او مسجد چ آوے گا گلی چ گزرے گا اس نو ہن تو دعوت ملاقات میں ایک چیز ویکھنا چاہنا او جدوں گلی چ گزرن لگا اس عورت نے اس نو جناب والا دعوت ملاقات دتی اے بندے خدا تو اپنا وعدہ وفا کیتا ہن میرا وعدہ پورا کرن دا وقت آ گیا میں تیرے نال ملاقات کرن واسطے تیار ہاں اس کو جواباً کیا اے نبی بندی ہن تیری ملاقات میں نو ضرورت نہیں ہے میری اپنے رب نال ملاقات سامنے زید شام نبی پاک دی کچہری لگی ہوئی قبیلے دا سردار آیا تے عرض گزار ہویا اے نبی صلی اللہ علیہ وسلم میں تواڈے تے ایمان لیاں واسطے تیار ہاں لیکن شرط وی میں سردار ہاں جھکن دی عادت کوئی نہیں اس واسطے نماز نہیں پڑھ سکدا اگر تھانو قبول بغیر نماز مینوں امتی قبول کرو تے میں تواڈا کلمہ پڑھن واسطے تیار ہاں نبی پاک فرمایا چلو انج کر تے میرے نال معاہدہ کر 40 دن تو نماز پڑھ 40 دن تو بعد تینوں اجازت دے اس آخر جناب 40 دن تے گل نہیں کوئی نہیں 40 دن جناب والا معاہدے تے نماز شروع کر دتیاں دن گزرتے گئے گزرتے گئے تے نال صاحب نال ڈسکس بھی کردا وے میرے تے کتنے دن رہ گئے نے اس تو بعد میری چھٹی تو ساری زندگی نماز پڑھنی نے جدوں 40 دن مکمل ہوئے فجر دی نماز پہلی صف وچ کھڑا وے صاحب پوچھیا تیری تے 40 پوریاں ہو گئیاں رات نو ہن کیوں آ گیا ادا خدا دی قسم ساری رات پاسے مار دریا نیندر نہیں آئی نماز اوچی تھی اللہ دی عبادت دی لذت پیدا ہو گئی بے شک میرے رب دا فرمان سچی ان الصلاۃ تنہا عن الفحشاء اور میں بے شک نماز بھی حیا ہی تے برے کم کول روک لیندی وی کیونکہ نماز اللہ دی یاد لیندی وی تے جتھے اللہ دی یاد جڑ پکڑ لوی اوتھے اللہ دے جناب والے دشمن دی یاد ختم ہو جاندی ہے اس واسطے اللہ فرمایا اقیم الصلاۃ لذکری میری یاد واسطے نماز قائم اللہ اللہ نے بڑا زور دے کے حکم فرمایا کہ حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين سبحان اللہ سارے
فرمایا نمازاں دی حفاظت کرو اج مکان دی حفاظت اساں کردے ہاں سامان دی حفاظت اساں کردے ہاں اج جنابی والا اپنی جنابی والا ساز و سامان دی حفاظت تے موجود لیکن نماز دی حفاظت نہیں کردے پر فرماندا نمازاں دی حفاظت کرو درمیان علی نماز تے زیادہ زور دتا نمازی اصل تے تے نال ہی فرمایا وقوم للہ قانتی اپنے رب واسطے ادب نال کھڑے ریا کرو اج ایم پی اے دا ادب تے موجود ہی ایم این اے دی جناب والے استقبال واسطے قطار اندر قطار پرا گھنٹے کھلوندے رہنے ہاں جناب والے لتاں نوں کچھ نہیں ہوندا تکلیف نہیں ہوندی لیکن نماز پڑھدے تکلیف ہوندی ہے رب فرماندا جیڑا بندہ نماز وچ کھلوں تو بوجھ محسوس کرے او مومن ہو ہی نہیں سکدا منافق ہے میں نہیں اللہ دا قران ان المنافقين يخادعون الله وهو ان المنافقين يخادعون الله وهو خادعهم واذا قاموا الى الصلاه قاموا كسالى مدینہ شریف آپ دی بڑیاں کھلیاں زیارتاں سان نصیب ہوئیاں آپ دی برکتاں سان حاصل کیتیاں اللہ آپ دا سایہ آل سنت ہمیشہ دائم رہے تے میں قرآن پڑھ رہا ہوں اللہ ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم واذا میرا کریم رب فرماندا ان منافقاں نوں میں غافل کر کے ماراں گا میرے اللہ کیڑے منافق پر میں جڑے میں نال فریب کردے نے میرے اللہ تیرے نال کیڑا منافق فریب کردا تو کیڑے منافق نوں غافل کر کے مارے گا پر میں ای او منافق ہی جڑا نماز واسطے کھڑا ہوندا تے بڑا بوجھل طریقے نال کھڑا ہوندا تے پتہ چلیا جڑا بوجھل نماز پڑھی او منافق ہوندا مومن کون میرا فرماندا ان الذين عند ربك لا يستكبرون عن عبادتك میں مومن ہوئے جڑا میری بندگی تے عبادت تو دل بوجھل نہ کرے اراد تے کنی نہ کتراوے خوش دلی نال خوش طبی نال خوش طبیعت نال عبادت بجا لیا اللہ اسا ہر نماز وچ دعا منگنے ہاں یہ دعا ہے کیڑی حضرت ابراہیم علیہ السلام اللہ اور فرماؤ کی دعا ہے رب اجعلنی مقیما الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء رب اجعلنی مقیما الصلاۃ محبوب نبی اور خلیل اللہ علیہ السلام او دعاواں کر جنہ دی ملت ابراہیم او دعاواں کر
رب اجعلني مقيما صلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. اے اللہ مینو بھی نماز قائم کرنے والا بنا تے میری اولاد نو بھی نماز قائم کرنے والا بنا میری دعا اپنی بارگاہ وچ قبول فرما. ہن خود انصاف کرو بھائی نبی دعاواں منگ لے گئے کس واسطے؟ کہ میرے اللہ مینو نماز قائم کرنے والا. او جنہاں دا ایک لمحہ یاد خدا تو یاد الہی تو ہیں جی ذکر الہی تو خالی نہ ہوے او دعاواں کر رہے ہیں کہ میرے اللہ مینو نماز قائم کرنے والا بنا تے میری اولاد نماز قائم کرنے والا بنا تے میری دعا قبول فرما. تے اولاد پھر کیویں نماز دی پابند؟ وکانا یا مور اهله خود بھی نماز پابند تے او اپنی اگو اولاد نو بھی نماز پابند. عیسیٰ علیہ السلام دے متعلق قرآن کیا تھا؟ وَأَوْصَانِ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ مَا دُمْتُ حَيًّا. عیسیٰ علیہ السلام فرمانے ہیں اللہ تعالیٰ نے تمام نبی اللہ دی عبادت دی ادائیگی وچ کوئی کسر نہیں چھوڑی تے اپنی اولاد نوں بھی اللہ دی عبادت دا پابند بنایا. اساں جس محبوب نبی دی امت آ اس محبوب نبی دی اگر ایک شہزادے دا ذکر چ کرو حضرت امام علی مقام مولا حسین امام پاک دا ایک سجدہ کربلا دی کی پیغام دے جی؟ میں پوچھنا چاہنا کہ اگر آپ نماز نہ پڑھنا سجدہ نہ کرنا کیا اللہ جنت دی سرداری کھول لویا؟ نہیں یہ تے سرداری بچپن وچ ملی سی یہ تے فقط نسبت رسول دی برکت الحسن والحسین سیدہ شباب آل جن یہ تے اج تک امام علی مقام نماز پڑھنا شروع نہیں کی تھی ادھوں دا حضور فرمایا پھر اتنے زخم کا سجدہ پہ کر دے پیغام کے میں میرے نانے دے امتیو میں ویسے بھی مسافر ہوں نماز میرے تے ویسے ہی فرض نہیں جمعہ ویسے ہی مسافر تے فرض نہیں اس ہاں نماز فرض جمعہ فرض نہیں لیکن اس حالت شریعت دے حکم میں جان بچاؤ لیکن دے باوجود امام علی مقام سر سجدے پیغام کے فرمایا جنت دی سرداری تو لطف نہیں ہے جڑے اتنے زخم کھا کے اللہ دی بارگاہ سجدہ کرو اور اسی سجدے کو بیان کیا پیر نصیر الدین نصیر جس کی جرات پہ جہاں نے رنگ بو سجدے میں ہے جس کی جرات پہ جہاں نے رنگ بو سجدے میں ہے آج وہ رمضان شنائے سر رہو سجدے میں ہے ابن زہرا تیری شان عبادت کو سنا ابن زہرا تیری شان عبادت کو سنا سر پہ قاتل لا چکا ہے اور تو سجدے ابن زہرا تیری شان عبادت کو سنا
سر پہ قاتل آ چکا ہے سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے کون دیکھے کون سمجھے کون سمجھائے کون دیکھے کون سمجھے کون سمجھائے نصیر عابدو معبود کی جو گفتگو سجدے مزا جو رب دی نماز وچ گے نہ سوز وچ گے نہ ساز وچ گے مزا جو رب دی نماز وچ گے نہ سوز وچ گے نہ ساز وچ گے حسین دسیا رضا خدا دی اناد وچ گے نیاز وچ گے حسین دسیا رضا خدا دی اناد وچ گے نیاز وچ گے سلام پھیر تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری سلام پھیر تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری حسین سجدے کی سر کٹایا حسین اج بھی نماز وچ ہے حسین سجدے کی سر کٹایا حسین اج بھی حسین اج بھی نماز وچ ہے یہ کوئی شاعر دا تخیل نہیں ہے یہ حقیقت امام علی مقام قیامت دے دن بھی اٹھنا تے سجدے دی حالت نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صحابی کا تلبیہ پڑھتے پڑھتے روح پرواز کر گئی لبیک اللہم لبیک پڑھتے پڑھتے میرے کریم رؤوف الرحیم نبی نے فرمایا جس حال میں دنیا سے گیا قیامت کی اسی طرح تلبیہ پڑھتے پڑھتے امام علی مقام سجدہ کرتے دنیا سے گئے ہیں قیامت کے دن سجدہ کرتے اور ساتھ یہ پیغام دیتے ہیں کہ میرے نانے کی امتیوں اپنی صبح و شام پاک کر لو اپنی دن اور رات پاک کر لو اپنے معاملات زندگی اپنے معاملات زندگی اپنے معاشی معاشرتی معاملات اپنے خاندانی خانگی ازدواجی معاملات اپنے کاروبار حیات کو پاک کر لو زندگی کا لمحہ لمحہ پاک کر لو تاکہ جب موت آئے پاکیزگی کی حالت میں آئے جب قیامت کے دن پاکیزگی کی حالت میں اٹھو رب بھی دیکھ کے خوش ہو جائے مصطفیٰ بھی اللہ اتنی آیتیں سن کے بھی ہم نماز شروع نہیں کریں گے آئیے ایک اور آیت پڑھتا ہوں اس کو گھر جا کے سورہ قلم 29واں پارہ کھول کے پڑھ لینا انشاءاللہ میں امید کرتا ہوں کہ آپ کے اندر بھی ذوق پیدا ہوگا نماز يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون يوم يكشف حساب کتاب کا معاملہ شروع ہوگا بے نمازی کو اللہ بلائے گا یدعونا ادھر آ کس لیے بلائے گا سجود اور میں ادھر آ میرے سامنے سجدہ کر فلا یستطیعون سجدہ نہیں کر سکے گا اللہ میرے نبی کے غلاموں ڈرو اس وقت سے کہ جب خدا کے سامنے بندہ سجدہ نہ کر سکے سامنے کھڑا ہو ذات پروردگار کے سجدہ نہ کر سکے خاشعت ابصارهم نظریں نیچی یہاں خشیت بمانہ ذلت ہے ذلت کے ساتھ نظریں نیچی ترحقهم ذلہ اور ذلت اس پہ سوار ہو میرے اللہ تیرا بندہ تیرے سامنے اتنا ذلیل ہو کے کیوں کھڑا ہے اللہ
رب کیا رب کیا رب کیا وقد كانوا يدعون إلى السجود وهم قرآن مجید پیغام سن کے بھی جڑا بندہ نماز شروع نہ کرے ومن يكذب بهذا الحديث یہ حدیث حق سن کے بھی یہ حق بات سننے کے بعد بھی کوئی نماز شروع نہ کرے تو اللہ فرماتا ہے چھوڑ دو اپنے حال میں موج کر لے کرنے کرنے آخر انجام کیا سنستدرجهم من حيث لا يعلمون اب آہستہ آہستہ اس کو اس طرف لے جائیں گے جہاں کی اسے خبر نہیں وَأُمْلِي لَهُمْ إِنَّ كَيْدِي مَتِينٌ میں رسی میں ڈلی چھوڑی ہے موج کر کتنی کرنی کتنی بغاوت کر رہے ہیں میں رسی ڈلی چھوڑی ہے ان کئی متین میری تدبیر بڑی پکی ہے جب میں ڈور کھینچوں گا نا پچھے راونا کچھ نہ اب وقت ہے اب اور اپنی نفسانی خواہشات اپنے یہ بڈھب عذر پیش نہ کر نماز ہر حال میں فرض ہے تجھے پڑھنی کھڑے کے نہیں پڑھ بیٹھ کے پڑھ بیٹھ کے نہیں پڑھ لیٹ کے پڑھ معافی علی کہانی کوئی نہیں فتاوت آتا خانیاں پڑھیے امام اعظم منی فن تو یہاں تک فتوا دیے جڑی زنانی بیوی نماز نہ پڑھے سختی کرو بار بار کرو پھر بھی نہ پڑھے تو طلاق دے کے گھر بھیجو امام اعظم منی فن کا فتوا ہے فرمایا وہ اس قابل نہیں جو خدا کی نہیں بن سکی وہ تیری کیا بنے لیکن اسان تو اپنا خطرہ ہوندا کہ زنانی اسان گھر نہ کٹ کیونکہ رن مرید ہے نا سارے ہے اللہ میرے کریم رؤوف الرحیم نے فرمایا بچہ 7 سال کا ہو جائے اسے نماز کی عادت ڈالو سکھاؤ اسے نماز اور 10 سال کا ہو جائے نہ پڑھے تو مار کے پڑھاؤ کیا تو مار دا مطلب وہ نہیں جڑا پنجاب پولیس کر دی وہی وجہ ہے فتح و رضویہ شریف میں اعلیٰ حضرت نے اس پہ بڑی لمبی ڈسکس کی ہے جو بچہ نماز نہیں پڑھتا اس کو آپ ڈنڈا استعمال نہیں کر سکتے ہاتھ سے مار سکتے یہ ڈنڈے والا مسئلہ اور ہے یہاں بے نمازی بچے کو ڈنڈے سے آپ نہیں مار سکتے ساڑھے کئی مدرسین تو بچے نے لمحہ پایا گیا گنے گنے کے سٹتے میں کہتا ہوں اس کی نوبت نہیں آتی والدین خود نماز کی پابندی کریں پیار سے بچوں کو اس طرف لائیں کیوں نہیں بچے نماز پڑھیں میرے دو بیٹے ہیں اللہ ان کو زندگی دی سعادت کی خدمت میں عرض ہے آپ دعا فرمائیں اللہ ان کو عالم با عمل بنائے بڑا بچہ اس کی 11 سال عمر ہے وہ 20ویں پارے حفظ کر رہا ہے چھوٹا اس کی جو ہے وہ 9 سال عمر ہے وہ 22ویں پارے حفظ کر رہا ہے الحمدللہ 6 مہینے ہو گئے ہیں پابندی سے 5 وقت نماز با جماعت میں گھر نہیں ہوتا فجر گھر ہوتا ہوں خود فجر کی نماز بھی اٹھاتا ہوں نہیں تو وہی اٹھاتی یقین جانی 6 مہینے میں میرے کسی بچے نے یہ نہیں کہا کہ ابو نیند خراب ہوتی ہے گھر میں ماحول ہے بھائی ماحول بنائیں گھر میں
بچوں کو بچیوں کو پابند کریں نماز کا، بار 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 انہیں کہیں، پیار سے سمجھائیں، خود خود ہاتھ پکڑ کے بچوں کو لے آئیں، نماز سکھائیں ان کو، پڑھائیں ان کو. آج انشاءاللہ عادت ڈالیں گے تو کل انشاءاللہ پابند ہوں. اور یہ بات یاد، جان بوجھ کے نماز نہ پڑھنے والا جہنمی ہے، یہ بات قرآن کی نص سے ثابت ہے. میں نہیں کہتا، قرآن کہہ رہا ہے. ما سلككم في سقر، ما سلككم في سقر، قالوا لم نك من المصلين. امر سمان جنت میں اور مسلمان بے نمازی جہنم میں، ان کا مکالمہ ہوا، رب نے اس مکالمے کو قرآن میں ذکر کیا. جنتی پوچھتے ہیں جہنمی سے، اور تو ساتھ کلمہ پڑھ دیا، دوزخ کیوں گئے ہو؟ کوئی جواب کیا تھا؟ لم نکن من المصلین، ہم جان بوجھ کے نماز نہیں پڑھتے تھے. اتنا قرآن بھی سننے کے بعد اگر ہم نماز شروع نہ کریں، اس کا مطلب ہے ہم محض انٹرٹینمنٹ کے لیے محفلیں سننے کے لیے آتے ہیں. اور اس کا دوسرا پہلو یہ ہے کہ اگر آپ نماز پابندی سے پڑھیں گے، سمجھ کے پڑھیں گے، معنی و مطالع مفاہیم کو سامنے رکھ کے پڑھیں گے، تو انشاءاللہ اس سے عقیدہ بھی ٹھیک ہوگا. کیسے؟ آپ کتنی نمازیں پڑھتے ہیں؟ ماشاءاللہ، اللہ سب کو توفیق دے. پانچ کیوں پڑھتے ہیں بھائی؟ دو کیوں نہیں پڑھتے؟ دس کیوں نہیں پڑھتے؟ شخیزن آپ اپنے علماء سے پوچھیں گے کہ مولوی صاحب سب پانچ نمازیں کیوں پڑھتے ہیں؟ تو مولوی صاحب اگر پڑھے لکھے تو بخاری شریف سامنے رکھ دیتے تو ہوئے جناب مفکر اسلام جا کر قریشی صاحب، انہوں نے جڑا حال ہے اتنا منی پسند ساڑی قوم تو ماری دیت ہو گئی ہے. مفکر اسلام جا کر قریشی ہویا قوم دیوات اصلاح ہو گئی ہے، قوم تو بغیر حساب کتاب دی جانتی ہے. یہ صرف طرز تکنا میرے نال جا کر جاوے چنگا قرآن پڑھ جندا، میرے نال شعر چنگا پڑھ جندا. کوئی صرف سنن تے نہ رکھ یار کام، کوئی اپنے آپ تے رحم، قرآن و سنت کی طرف آؤ. ضرورت ہے یہ ساڑی کالجیٹ نوجوان جڑے کالجی کودرو پکڑ کے ادھر لے آندا، کودرو پکڑ کے ادھر لے آندا، اور ان کو یہ ذکر دی جاتی ہے تو اڈے مولوی تے ٹپے پڑھ دین قرآن پڑھ دی کوئی، اور ہمارا نوجوان پھسل جاتا بڑی آسانی. اس لیے ماحول بنا تاکہ آپ یہ آج کا نوجوان جڑا نا، اس نو میڈیا نے اتنا فاسٹ کر دیتا یہ ٹپیاں دا نہیں کچھ ہوندا. میں نوجوان، کیونکہ یہ میری فیلڈ ہے، میں جانتا ہوں. الحمدللہ اگر کبھی وقت ملے میرے پاس جمعہ پڑھیں، ذرا جمع غفیر دیکھیں، نوجوانوں کی کثرت دیکھیں، یونیورسٹی اور کالجوں کے نوجوان. اور الحمدللہ جمعے کے بعد ہماری ڈیڑھ گھنٹہ سوال جواب کی میری نشست ہوتی ہے، اس میں آپ آ کے دیکھیں، یقین جانیے آپ مجھے دعا دیں گے دل سے. کتنے بدعقیدہ، میں نام نہیں لیتا، کتنے بدعقیدہ نوجوان وہاں کھڑے کر کے میں آپ کو بتا دوں گا کہ یہ کس کس عقیدے سے لوگ تعلق رکھتے تھے، الحمدللہ مطمئن ہو کس طرف آئے ہیں. کس سے؟ میرے صرف طرح طرح نہیں، دلائل. تو ضرورت دلائل کی طرف آئے، ذمہ دار علماء کا سنو، تو صرف طرزاں تے نہ رہو. میں پہلے تو عرض کی تھی نیت ہی محفل جلاؤ نہیں ہوئے کہ میں قرآن و سنت سکھن واسطے جانا، باویں مولوی دا گل ہے یعنی میں اس نال غرض نہیں ہوں. میری غرض میرے اللہ میری یہ ہے کہ میں تیرا قرآن سمجھاں، تیرے نبی دا فرمان. تو میں عرض کر رہا ہوں پانچ نماز، نماز پڑھنا عقیدہ بھی ٹھیک ہو، کیویں پانچ نماز. ہوں عالم دین کو ویسو تھوڑے سامنے بخاری شریف یا مسلم شریف رکھ دیتی کہ دیکھیں جناب نبی پاک جب معراج میں واپس تشریف لائے چوتھے آسمان پہ یا چھٹے آسمان پہ موسیٰ علیہ السلام سے ملاقات ہوئی، جعتک مررت علی موسیٰ، یہ بخاری کی حدیث ہے.
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں موسیٰ علیہ السلام کے پاس سے میرا گزر ہوا، قال بما امر، تو موسیٰ علیہ السلام میرے کو پوچھا سونیا اللہ کیڑی شاید حکم دیتا، قل تو امر تو بخمسین صلات نکل لیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ میں 50 نمازوں کا حکم دیتا، کتنی ہیں؟ تے موسیٰ علیہ السلام کی عرض، انی واللہ جربت الناس قبلک وعالجت بنی اسرائیل اشد المعالجہ، میں اپنی قوم کا سخت سے سخت علاج کر چکا ہوں، میری امت موسیٰ علیہ السلام کی امت دو نمازیں فرض گئی ہیں، میں میری امت دو نمازیں نہیں پڑھ سکی، تواڑی 50 نہیں پڑھ فرج الی ربک، اپنے رب کی طرف لوٹ جائیے، فاسالہ تخفیفا، نماز میں کمی کرو، کریم رؤوف الرحیم، نبی واپس گئے کہ کوئی نہ تھک گئے تو بس کرا، میرا دل میں تھوڑا عقیدہ بھی نال پڑھا چھوڑا نا، تو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم، عرض کی تھی سونے ربا میری امت 50 نمازاں، ہن ذرا توجہ ہے آپ کی، اللہ اے نے فرمایا سونیا فرض میں کیتیاں مخلوق میری ہے، مینوں پتہ پڑھ سکدی کہ نہیں، تو کدوں تو علم غیب رکھن لگا، اللہ فرمایا نہیں، اللہ فرمایا نہیں، اللہ یہ بھی نہیں فرمایا سونے تو جاننا لا تقدیر الکلمات اللہ میری گل نہیں بدل سکتا، اللہ بھی یہ بھی نہیں فرمایا سونے لا یکلف اللہ نفسا الا وسعها، میں اتنی بوجھ رکھتا ہوں جتنا اٹھا سکتا ہوں، نہیں نبی پاک حضور شیخ الاسلام والمسلمین علیہ رحمت الرحمن الرحیم حضور خواجہ غریب نواز خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ، وہ فرماتے ہیں مسلم شریف والی حدیث زیادہ بیان کی کرو، کیوں فرمایا اگر بخاری شریف والی حدیث زیادہ ڈسکس کرو تو دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دادا نماز کم نہیں، تو حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم اکھاں سر دی اکھاں نال خدا دا دیدار ہے 5 مرتبہ، تو جب مسلم شریف والی حدیث بیان کرو تو نبی پاک صلی اللہ علیہ وسلم سر دی اکھاں نال خدا دا دیدار ہے 10 مرتبہ، فرمایا فضیلت اس سے زیادہ اس واسطے مسلم شریف والی حدیث، ہن عقیدہ کی سمجھ آیا بھائی بغیر وسیلے مصطفیٰ دی کتنی آئی ہیں، ہاں وہ بھی وسیلے والی ہے کیونکہ حضور نو وچ رکھ کے اللہ دا دے، لیکن اگر کوئی آکھے بغیر وسیلے تے وہ کتنی آئی ہیں، چلو این چ آکھ دیاں بھائی 5 نمازاں سب پڑھ دیاں، اکے دے وسیلے نال 5 ہوئی ہیں، اچھی بولو اللہ فرض پہلے ہی 5 کر چھوڑ دا، اللہ نو کون آئی پتا بھی میں آخری 5 چھوڑنی ہے، پتا ہی کون آئی، لیکن اے محبوب و محب دے اپنے راز ہیں نا، ہن میں تو مولوی ہاں اس کو صوفی بیان کر سکدا، تو سامنے دی ہم توجہ فرماؤ، نمازاں کتنیاں 5، بغیر وسیلے والی کتنیاں 50، تے وسیلے والی کتنیاں، ہن جیڑا بندہ وسیلے نوں نہ مننے نا اس نال لڑائی جھگڑا نہیں کرنا کیونکہ حالات ویسے بھی خراب ہیں، ٹھیک ہے، اس نو ایک سادی جی گل کرنی کہ سنگیا گل لے وے یہ نماز فرض کتنی ہوئی آئی ہیں، وہ کہ جی 50، اس نو کو تو 5 کیوں پڑھنا، اکسی حضور دے بار بار عرض کرن تے انہاں کو گل سنگیا سچی ہے، یا وسیلہ من تے پڑھ پڑھ، تے جے وسیلہ نہ مندا تے پوریاں ایک دڑ پریکٹس کرے وسیلے دی سمجھ آ جائے، تے نماز نال عقیدہ بھی ٹھیک ہویا کہ کوئی، اچھا اگے ٹرو کیڑے پاسے منہ کر کے نماز پڑھ دیو، جی تے اے کعبہ کدے وسیلے نال قبلہ بنیا، ہائے ہائے ہائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد قبلہ تین اوتھے پہ آ کے کریم صلی اللہ علیہ وسلم عصر دی نماز پڑھانے تے 2 رکعتاں کیتیاں پوریاں تے بار بار آسمان دی طرف چہرہ اٹھاونا شروع کر، قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضى میرے کریم رؤوف الرحیم نبی بولے، اب تو لوگ کہتے ہیں کہ نبی کے چاہنے سے کیا ہوتا ہے،
میں نے کہا پتر میں دم دستا نبی کے جانے سے کیا ہوتا ہے, نبی بولے نہیں فقط چہرہ اٹھایا, خواہش تھی کہ مالک قبلہ بدلے, جس نبی کے خاموش چہرے کا رب اتنا حیا کرتا ہے اس نبی کے بولنے کا رب اتنا حیا. صرف چہرہ اٹھایا سونے نبی خاموش نے تے جنہاں دے خاموش چہرے دا رب اتنا حیا. حضرت سلطان بہو کمال سنا چھوڑا. رخ محبوب دا خانہ کعبہ جتھے عاشق سجدے کر دے گویا میرے کریم رؤوف الرحیم نبی اتھو چہرہ گھمایا تے صفا سونا چیر کے وچو آیا تے سارے صحابہ اس رخ تے پھرے ان کھلوتے ان پھرے اے مسجد اقصا اے قبلہ. میرے کریم رؤوف الرحیم نبی ان قبلے والے پاسے چہرہ پھیریا صفن وچوں کریم رؤوف الرحیم نبی آئے سیدھا فرنٹ تے گئے تے سارے صحابہ پورے ہند گھوم کے رخ میرے کریم رؤوف الرحیم نبی تے میرے کریم رؤوف الرحیم نبی کسے صحابی نے نہیں فرمایا قبلہ بدل گیا اس واسطے میں ادھر منہ کردا نہیں صحابہ دا عقیدہ سی کہ جدے جدے سونا اپنا رخ گھمیندا وندا گھوم دے بندے اے محبوبن یا داواں اللہ تعالی سارے نوں بیت اللہ دے حج نصیب فرماوے. اے بیت اللہ دے پھیرے لیندے ہو اے پھیرے لاونے بندے تے اوتھے ایک مکان ہے
اللہ دے وچ رحمت نہیں اللہ دی رحمت اس دیاں تے اس دے پھیرے لیندے پئے ہوئے پھیرے اے لاون عبادت نماز پڑھن والے نوں 40 جناب والا برکت ملدیاں تے بیت اللہ دا طواف کرن والے نوں 60 برکت 120 برکت روزانہ نازل ہوندیاں بیت اللہ تے برکت پھر بھی طواف والے نوں زیادہ اے گھوم رہا چکر لا رہا پھیرے لا رہا پوچھو نا مولوی کو عبادت اکسن جی عبادت بھائی کیوں عبادت او جی اللہ حکم دیتا دیتا کیوں کدی سوچ حضرت آدم علیہ السلام بیت اللہ تعمیر کیتا نا تہنج گھومے ای ویکھن کیویں ہار لگدا ہائے ہائے اسے کہتے ہیں لذت کار کام سے لذت محسوس کرنا ہائے ہائے یہ محنت اور جفا کش لوگوں کی نشانی گھومے بنایا جو ہے دیکھو لگتا کیسے جب گھماؤ مکمل ہو جس پوائنٹ سے شروع وہیں آگے کھڑے ہوئے میرے اللہ اچھا لگ رہا ہے یہاں آ کے لوگ کیا کریں گے پر میں سونے جڑا تو کیتا میرے اللہ میں تے میں گھومیا بھی ویکھ کے میں لگتا پر میں پیارے جس پیار نال تو گھومیا نا ہن قیامت ال دڑ ساری دنیا گھومدی ہی رہسی یہ اللہ کے محبوبوں کی ادائیں اے مغرب کی نماز پڑھی ہے کتنی رکعات پڑھی ہیں ترے فرض کتنے پڑھے نے یار دو پڑھو یا چار پڑھو ترے کیوں پڑھ دیو شار بخاری امام کفلانی مواہب الدنیا فرمانے ہیں حضرت داؤد علیہ السلام نے مغرب چار رکعات دی نیت کی تھی نا اتنے یاد خدا دے وچ محو ہو گئے کہ تریجی رکعت تے سلام پھیریا احساس ہویا بھی غلطی ہو گئی ہے ترے سلام پھیرا نیت چار دی کی پھر مڑ کے کھلوتے نے دوبارہ پڑھنا لگے رب فرمایا پیارے داؤد ٹھہر جا میرے اللہ غلطی ہو گئی فرمایا سونے جس پیار نے تو ترے پڑھیاں ہن قیامت تک ہر کوئی ترے ہی اللہ یہ اللہ کے محبوبوں کی ادائیں ہیں میرے کریم نبی نے ڈیمانڈ کی جب نے فرمایا سونے آیا ہونی پھر اب پھر میں لوگوں کو دسنا چاہنا کہ یہ میرا وہ سونا محبوب ہے یہ جو ڈیمانڈ کرے دیر کدی نہیں ہوئی اللہ اور یہ بھی نہیں کہ محبوبہ اسے پاسے منہ کر نہیں تر دا جدے تری مرضی ادھر ہی رخ کر ادھر ہی اوتھے تے پیچھے کھلوتے ہیں نا بخاری شریف پہلی جلد صفحہ 55 تے 54 اتھو نماز پڑھ کے نکلے نا صحابہ دور ونج کے انصار دی جماعت و الگ جماعت مراغ کھڑے نے وہ اتھے آئے نہیں دور سن انہوں نے نماز شروع کی پچھو صحابی گزرے اس آ کے نبی پاک نے قبلہ بدل چھوڑے کوئی ایک صحابی بھی این ذلی جو تجسس کی تو بھی پتنی آواز لانا لا کون ہے نہیں میرے کریم رو فرحیم نبی نے ناج کیا فوراً ان چرا پھیرا پھیرا ای بخاری کی پہلی جن سفر منجد کر منجو مسجد قباء دے وچ فجر دی نماز بھی ہوندی ہے اوتھے اجے اطلاع نہیں پہنچی مسجد نبی تو مسجد قباء تقریباً 8-9 کلومیٹر اوتھے اجے تک اطلاع نہیں پہنچی تھا اس وقت پیدل سلسلے ہوندے آئے ایتھے اصل دا قبلہ بدلیا اوتھے فجر دی بھی اطلاع نہیں پہنچی فجر بھی مسجد اقصا دی طرف منہ کر کے ایک صحابی اوتھے پہنچے اس پچھو آواز رہی نبی پاک صلی اللہ علیہ وسلم کل اصل دا قبلہ بدل دیتا کوئی ایک صحابی بھی نہیں جدا نہیں سی جسے تجسس کی تو ہوئے پتہ نہیں آواز نانا نہ کون ہے بعد چے پوری کر لواں پھر تحقیق کرسا حضور قبلہ بدلیا کہ نہیں بدلیا پھر اصل بھی بدل سا نہیں میرے کریم رؤوف الرحیم نبی دا نام سنیا فوراً قبلہ بدل لیا فرمایا نہیں مختلف نا بھیک تو نا ایم بی بی ایس پھر اگو کورس ہوندے مختلف چیزاں دے جی کائنہ کالو جس مختلف شعبیاں دے ماسٹر ہوندے الحمدللہ میں خطیب ہاں ہر موضوع تے اللہ تعالی دا کرم ہے لیکن وسیلے دا میں ماسٹر ہوں سپیشلسٹ ہوں اندر کتاب الوسیلہ 450 صفحات تے میری مارکیٹ وچ آ بھی نہیں میں ابن تیمیہ دا توسل والا وسیلہ دے جڑے جواب لکھا ہے انشاءاللہ جڑا صاحب علم ہے اس پڑھ کے مزہ آ سکدا الحمدللہ 29 آیات تے 100 پوری حدیث بویں متن میں نے وسیلے
الحمدللہ تو سامین نے دیکھا میں ایک قبلہ وسیلہ اللہ جڑا وسیلہ مننے اس نو کو سنگیا پھر تے اس پاسے منہ کر جے وسیلہ نہیں مندا تے قبلہ کو اور تا تے نماز نہ لگی تے ٹھیک ہویا کہ کوئی تھک گئے تھوڑا اور اگے چلنا نماز وچ پڑھ دے السلام علیکم ماشاءاللہ السلام علیکم ایوہ النبی ہن نے عقیدہ کیویں ٹھیک ہویا سلام ہو تم پر اے نبی آدم جی یا اللہ تے یا رسول اللہ اے نہیں آکھنا چاہیے یا رسول اللہ کیوں آ کے ادھر یا اللہ ادھر بھی یا ادھر بھی یا اللہ یا رسول اللہ یا کمانے اے حاضر ناظر دیکھتا ہے سنتا ہے جانتا ہے میں کہ تانوں اے مسئلہ بنا دی ہے آخر جی اللہ دے نام نال یا آگے تے پھر رسول اللہ دے نام نال نہیں میں کہ یا رسول اللہ مانا کہ اے اللہ کے رسول تو میں کہ نماز اچ کے پڑھ دو السلام علیکم ایوہ النبی السلام ہو تم پر اے نبی میں کہ اے نبی نماز دے وچ جائز تے باہر نکل کے کیڑی موت پے ہوندی اور عبد الحی لکھنوی ان کے والد عبد الحلیم لکھنوی ارشیایا فکر ہدایہ کہی السلام علیکم یہ نبی کی بحث وہ فرمانے السلام علیکم نبی اس سے بھی بات پوری کاف خطاب کے اے وچ ایوہا کیوں آیا فرمایا وَسِّرُّ فِي الْخِطَابِ أَنَّ رَسُولَ اللَّهِ مَوْجُودٌ فِي الْمُسَلِّينَ فرمایا نمازی تو تنہا نماز نہیں پڑھ رہا ذات مصطفیٰ تیری نماز کے اندر موجود ہے ان رسول اللہ موجود فی المسلمین اور امام غزالی فرمانے اے السلام علیکم یا نبی پڑھن تو پہلے ذات رسول دل حاضر جانو اس تو بعد آکھو السلام علیکم اج اتھے روزے رسول تے بیٹھ کے جڑی کہانیاں لوگ پڑھ دیں خون دے دلاں سن ہوندا ہے دن ادھر جا کے تم میرا بھاگے بھاگے جاتے ہو طلب شفاعت کرتے ہو یہ اس وقت جیسا جب نبی آئی تھے زندہ نو اب کہاں سنتے ہیں تمہاری میں آنکھے کملے اتھے تو بخاری شریف تو پڑھنا اے میرے شیف بھائی نے من حکم دیتا بھائی اس سے بھی ٹچ دیو کے مردے سنتے ہیں مردے پتہ نہیں تو زندے بھی سنتے پہ ہوکے نہیں مردے سے بات بھی گل کرنا ساڑے زندے کو نہیں سنتے تو قوم آدھی مردے نہیں سنتے ساڑے زندے ہی بچارے پورے ہوئے بیٹھے میں نے کہا بخاری شریف پہلی جلد کتاب الجنائز باب المیت یسمو خفقن یہ بخاری شریف ہے پہلی جلد ہے کتاب الجنائز ہے صفحہ 178 ہے اور امام بخاری نے حد کر دی نا باب کے بعد باب المیت یسمو خفقن باب بدنوان ہی رکھا کہ قبر میں مردے تمہاری آواز سنتے ہیں یسمع قرع نعالہم نبی پاک فرمایا مردے تہاڈی جتیاں نہ کسکار بھی سن دے بخاری شریف ایتھے تے قوم کوئی اور ہی کہانیاں پڑھدی ہے میں کہ بخاری شریف تے کوئی اور آدی پہلی جلد کتاب الجنائز 178 امام بخاری نے حد کر دیتی ہے یسمع خفق النعال وچ بخاری کی بھی حدیث سے بھی چلو حضور ساری حدیث بیان کر دیں نا یسمع قرع نعالہ فرمایا میت اپنے دفناون والے دی جوتیاں دی آواز نو بھی سندا اللہ خیر ایک الگ ٹاپک ہے تے میں عرض کر دتا ہوں السلام علیکم ایوہ السلام ہو تم پر اے نبی تو یار رسول اللہ کی نماز چوں ملے کہ کوئی ملے کہ کوئی جی تم تھک گئے ہو تو میں ایک یار رسول اللہ ترانہ تمہیں سنا چھوڑا شروع سے پوری امت کا ہے نارا مل کے پڑھ لو شروع سے پوری امت کا ہے نارا رسول اللہ بڑی تحقیق سے ہم نے ہو
پکارا یا صحیح مسلم میں لکھا ہے صحابہ نے لگایا تھا مدینے کے گلی کوچوں میں نارا یا رسول اللہ بڑی تحقیق سے ہم نے پکارا یا زمین سے مٹی ہوئی ان کے آگے ہاتھ کی مانگ زمین سے مٹی ہوئی ان کے آگے ہاتھ کی مانگ انہیں معلوم ہے کس نے پکارا یا رسول اللہ بڑی تحقیق سے ہم نے پکارا یا قسم اللہ کی آقا سن رہے ہوں گے مدینے قسم اللہ کی آقا سن رہے ہوں گے مدینے میں ذرا مل کر لگا دو تم ہم نے پکارا یا شفاعت قاسمی ہوگی اسی کی دیکھ لینا تم شفاعت قاسمی ہوگی اسی کی دیکھ لینا تم حشر کے روز بھی جس نے پکارا یا رسول تحقیق سے ہم نے تو نماز سے عقیدہ بھی ٹھیک ہوتا ہے میرے بھائی شیخ نے حکم دیا تھا کہ یا رسول اللہ کا بھی ٹچ دینا ہے مردے سنتے ہیں کہ نہیں سنتے اس کا بھی ٹچ دینا ہے وہ بھی ہو گیا ہے اللہ تعالیٰ میری اور آپ کی حاضری اپنی بارگاہ میں قبول منظور فرمائے اللہ تعالیٰ ہم سب فرائض کی ادائیگی کی توفیق نصیب فرمائے اور بابا جی بس ہی کرو اڑھائی گھنٹے ہو گئے تو ایک بابا جڑا ساڈے گھنٹے لگا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ اچھا بھائی گزارش ہے یہ ساڈا بڑا پیارا سنگیت یقین منو اس تے رشک آندا کہ الحمدللہ مجاہد ہے تے ہن اے اڑھائی گھنٹے تو بعد بھی نا کل اڑونی نہیں کر دے رہا میں جی بابا فرید دا واقعہ کیا جی پڑھ چھوڑیا تو کیڑی حرج آئی تھی یہ بیچارہ ساری رات خرچ کر دے رہا تھی نیندر کو نہیں آئی اس واسطے میں ایدی دل جوئی واسطے پڑھ چھوڑنا تے سبحان اللہ اچھا ویسے کس کس کھنے میں آب آکے بابا فرید آلے جڑا میں پیش کر یہ ان جان بچ کے ہاتھ نہیں کہنے پہ بھئی اسے نہ سمجھنا میں پڑھ سائیں کس کس سنا ہے یہ قدرتی بات ہے آج تو تقریباً 7-8 سال پہلے دی غالباً گل ہے میں کوٹلی آزاد کشمیر واقعہ پڑھیا اس زمنن میری تقریب دے وچ آیا یقین فرماؤ میں ہن انداز ہوندا کہ میرے بابا فرید سے فیض کیا سبحان میں 2011 شارجہ کمیونٹی سینٹر خطاب کر رہا تھا یو اے ای میں جلا خطاب مکمل کیتے انڈین بابا کھڑا ہو گیا مرنا وہ بابا فرید کے واقعے سنائے میں نے کہا جی آپ کو بھی یاد ہے اس لیے پروگرام رکھے حالانکہ بڑا سادہ واقعہ لیکن اس کی مقبولیت سبحان تے سننا تو اس رنگ رنگ تقریب سنیا تے پھر اس جی سبحان اللہ سبحان اللہ سامن عزیز شام دال بن ماں مٹکے ٹکے پانی بھرن چلے بابا فرید رحمت اللہ نے ٹپے تے بیٹھے نے بابا فرید فرمایا پترو کدھر جاندے ہو اکھے بابا جی مدرسے دا پانی کھارا وی او سامنے مٹھا چشمہ پانی دا اوتھوں پانی بھرن چلیاں بابا فرید فرمایا پترو انہاں دور کیوں جاندے ہو اے مدرسے دا کھارا پانی میرے کول لایا کرو میں مٹھا کر
تان بن ما کھارے پانی دی مٹکی بری بابا فرید سامنے رکھی بابا فرید رحمت اللہ علیہ نے ایک دفعہ سورہ فاتحہ پڑھی پھونک ماری سارے مٹکی مٹھی ہو گئی تان بن ما مٹکی چکی مدرسے گئی محتم نے پوچھا پترو جلدی کیوں آ گئے ہو اکے بابا جی چشمے تے جان دی لوڑ ہی نہیں پئی بابا فرید رحمت اللہ علیہ نے ایک بار سورہ فاتحہ پڑھی پھونک ماری سارے مٹکی مٹھی ہو گئے اکے لے سورہ فاتحہ دا سانو بھی آندی ہے سارے کھارے پانی دی مٹکی بھر کے بہ گئے پر پر سورہ فاتحہ پھوکن ایک مٹکا مٹھا نہیں ہویا سارے بلنے دے بابا جی تساں اک وار سورہ فاتحہ پڑھی پھوک